أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين وإذا سمعوا كل جواب ما كتاب أنزل إلى الرسول جنازل قريشة رسول ترى نقربت ترى ونبت أعينهم سترقد ترى ونبا أعينهم سترقد تفيض جڑکیگا من الدمع دوخکنا تفیض مانا ڈکیگا داری بوئی من الدمع دوخکنا مما دی وجنا عربو جدی اپیجند من الحق حق لرا یقولون وید ربنا اے اللہ آمنا من ایمان راوڑ دیستاب کتاب فاکتبنا نو اللہ علی کا منگا مع الشاہدین سرد شہادت کن کد توحیدنا وما لنا اوسدی منگلرا سمانیت منگلرا لا نؤمن باللہ چی من ایمان نراڑو کا اللہ وما اوضع غصا جاءنا چراغل دے منگتا من الحق دو حق مانا قرآن ونطمعو او حال دے منگتا ملرو ان يدخلنا ربنا چی داخل بکی منگلنا رب زمنگا مع القوم الصالحین سرد قوم نیکانو فاصابهم اللہ پس بدلا ورکڑا اللہ دیلنا بما قالو فسبب دا اغوینا چی دیوی سو جنات جنتنا تجری جبئی گبا من تاتی الانہار لاندی داغین نیرنا خالدین فیا ہمیشہ بیدی بدے وذالک جزاء المحسنین او دا بدل دا خستکار کو ان کو والذین کبروا آکسان چکو بھرے کڑدے وکذبوا بی آیاتنا تکذیب کڑدے زمند آیاتنو اولئک اصحاب الجحیم دا کسان دا خاوندان دا جہنم دی یا ایوہ الذین آمنو او دا ایمان خاوندانو لا تحرمو مارا موائی بزان باندے طیبات آغا پاکیزا ما احل اللہ لکم چی اللہ تاسد پارا حلال کردی ولا دعوت دو او دا حد شرنا تیرے دل مکوئی ان اللہ یقینا اللہ لا يحب المعتدین من نساتی آغا چاسرا چی تیرے دل کئی دا شرد ادودنا کلو خری مانا اتقید دا علال لرئی مما دا آغسو رزقکم اللہ چی اللہ تاسل رزق در کردے حلالا حلال طیبا پاکیزا واتقوا اللہ دا اللہ نے یرکوئی آغازات انتم بھی مؤمنون چی تاسو باغبان ایمان لرئی لا یعاقذکم اللہ ننیسی اللہ تاسو لرا باللہ فی ایمانکم فبے ارادے قسم نستاسو باندے ولیکن یعاقذکم لیکن نسیبا اللہ تاسو بما عقدتم الایمان فما تولد آغا قسمنو چی تاسو کلکڑی فآغے قسمنا یا نسیبا مفکم باندے بما عقدتم الایمان چی تاسو کلکڑی اخبر قسمنا او بیمات گئی فکفارتون کے پارد دے قسم فزدماتو لنا ادعا معاشرت مساکین
خوراک ورکول دی لس مسکینانو تا من اوسط درمیانا ما آغا خوراک تطعمونا او خوراک چور کوئی احلیکم خپل بال بچتا او کسوتم او یا جامی دی لسو کسانو تا جوڑا او تحریر رقبا یا ازاد ولدی دو غلام ہاں فمن پس آسو کا لم یجدا چغنو مدا دریوڑ سیدنا فسیام سلاست ایام نو بیا بدبان دی روجی دی دری رضی پر لپسی ذالک کفارتو ایمانکم دا چیز ذکر شو دا کفارت دا قسم ستاسو کلچ قسم اخری او ماتی گئی کفارتو ایمانکم دا کفارت دا قسم نستاسو اذا حلقتم کلچ مقسم مات کو واحفظوا ایمانکم قسم مماتو انچماتو لکی خیر نی مانا زان بچ کئی دڑیرو قسمونونا واحفظوا زان بچ کئی ایمانکم دڑیرو قسمونونا کذالکا دارنگی یبین اللہ لکم وضاحت کئی اللہ تازتا آیاتی دخل آیاتنو لعلکم تشکرون دید پارا چدا اللہ دا نعمت شکریہ ادا کئی یا ایوہ الذین آمنو اود ایمان خواندانو انما الخمر والمیسر یقینا شراب او جواری والانصاب او بندگی دا درگاہونو والازلام او قسمت معلوم والبغشو رجس من عمل الشیطان دا گندگی دا شیطانی آمالو ندے رجسن مانا دا گندگی دا من عمل الشیطان اے دا شیطانی آمالو ندے فجتنبو دڑکوئی دینا زان ساتھی دینا لعلکم تفلحون دید پارچ کامیاب شئی انما یقیناً یرید الشیطان غڑی شیطان ایو قوا بینکم العداوت والبغضاء چوا چئی بمیستازو کی دشمنی والبغضاء او کینی والبغضاء کینا فی الخمر والمیسر دوجد جوار او دوجد شرابنا فی الخمر دوجد شرابنا والمیسر او دوجد جوارنا ویصدکم عن ذکر اللہ او منکیتا سلرد اللہ دیادنا وعن الصلاة خصوصا خاص کرد منزنا فحل انتم منتہون نو آیا یہی تاسو زان بچ کے ان کی دینا وَأَطِيعُوا اللَّهَ خبر منید اللہ وَأَطِيعُوا الرَّسُولَ او خبر منید رسول اللہ وَاحْذَرُوا زان بچ گئی دا مخالفت دا اللہ او دا اللہ دا رسولنا فَإِن تَوَلَّيْتُمْ نکتاسو اعراض ہوگا فَعَلَمُوا بُوَشَيْ أَنَّمَا يَقِنًا عَلَى رَسُولِنَا فَرَسُولِ زَمَنْگَا الْبَلَاغُ الْمُبِينَ رسول دا مسلی دی بدلی سرا لیس علی الذین آمنوا نشتے گناہ پاک کسانو چوئی ایمان راوڑے دے او عمال نے کردی جناحن سگناہ پیما پاگس کی توغیمو چاگد ہی کھڑلی مخکد تحریم ناری چکھڑلی وی یاسکلی وی خود تحریم نمخ کی ازامت تکو کلچ دئی زان بچ گئی دا محرماتنا و آمنو او ایمان اوراڑی و آمنو مانا کامل کڑے دا ایمان پر زور دا آمال سرا و عمل الصالحات آمال گئینے سمت تکو بیازان ساتی دلوی گناہونا و آمنو او کلک دے بفل ایمان سمت تکو بیازان ساتی دو شبہاتنا و آسنو او اخلاص سر عمل کئی نیکیوں کئی نہ اللہ خی المحسنین اخلاص کون کی یا ایو الذین آمنو اور ایمان خاوندانو لیبلونکم اللہ خامخا امتحان کئی اللہ بتازو
بشیء فیو لقمن تشی من الصید دخکارنا تنالو ایدیکم چرسی یقیتا لاسون استاسو ورماحکم او غشستاسو نزیستاسو لیعلم اللہ دپارر دے چخار کی اللہ من آغا چالرا یخافو چاگا یریگی دا اللہ نا بالغیبی فحال دن لیدو دا آگے فمن اعتدا نو چاچی دہت نا تیری دلکل بعد ذالکا پس دینا فلہون دلر غذاب دے علیم دردناک یا ایوہ الذین آمنوا اود ایمان خواندانو لا تقتلوا الصیدہ موجن اخکار لرا وانتم محرم پدا سیال کے جبالت احرام کی ومن قتله منکم بیا حالت احرام او حرم دے ومن قتله او جمع کو اخکار لرا منکم ستاسنا متعمدن قص کو ان کے فجزاء مثل ما قتل من النام پس واجب دا بدبان دے بدلا فمثل دا آغا وجلشی من النام اید ساروینا یحکمو فیصلہ وکئی بی بدے مثل زواعت لن خواندان دا انصاف منکم ستاسنا حدین دا حدیہ دا بالی القابا رسول کی دا کابیتا او کفارتن یا کفارا ہوا بسی او کفارتن طعام مساکین او دیابا کفارہ ور کئی چاہتا تو آور کول مسکین تا او عدل ذالکا یا برابر دے سیامن روجی بنی سی لیذوکا وبال امری دپارر دے چکسکی دے سزا دخبل کار وف اللہ اما صلب او ما پہ کھڑے دے اللہ آغا سے مخ کی تیر شیو دو حرمتنا ومن آدھا سوک چرا اگر زید حلال گنل دخکار دا فینتکم اللہ منو پس بدلہ واخلی اللہ ددنا فغذاب ورکولو سرا واللہ او اللہ چدے غزیز نظر وردے زنتکاب خاوند بدلے اغسطو دے اوہل لکم حلال کرچوی دے تاسو دپارا سید البحر اخکار د دریاب و طعامو او خوراک د دریاب خوراک داوی متاع لکم ایدا فائدہ دتا سود پارا ولی سیارتی او دفارا دا کافر وارو وحرم علیکم آرام قرچین پتا سوادی سید البر اخکار دا اچی معدوم تم حرما ترسو جب اعراب کیئی واتقوا اللہ دا اللہ نو یری گئی آغازات الہی تو جنون چتا سباغت ٹول جمع کرچی جال اللہ القابہ گردول دا اللہ کعبہ البیت الحرام چاکور عزت مندے قیام للناس سبب دا زندگائی دا خلقوں والشعر الحرام والشعر الحرام او اللہ گردول دا عزت دا اے داغ میاشتو عزت مندو والحدیہ او اللہ گردول دا عزت دا آغا ساروی دا قربانائی والقلائدہ او آغا چی بغاڑا کی وطا انبیل چولے شوئی ذالک لتعلمو دا دے دا پارا چی تاسو پوخ یقین پیداشی ان اللہ یعلمو چی یقیناً اللہ پوا دے ما فی السماوات فآغا سچ بردی وما فی الارض او آغا سچ قتلی وان اللہ او یقیناً اللہ بکل شیئن علیم فہر یوشی باندے پوا دے اعلموا بوجه ان الله يقينا الله شديد العقاب سخت عذاب ورکون کے دے خلاف کون کتا وان الله يقينا الله غفور رحيم بخنا کون کے دے من کتا ما غل الرسول نشتدے فزمد رسول الا البلاغ مگر رسول دا مسلی دی واللہ یعلمو اللہ بودے ما باغس
تبدونا چې تاسو ښکارا کوي وما تکتمون او هغه چې تاسو یې پټ کوي. قل او یا حبیبا لا یستوی الخبیث نه برابر نافرمان د الله والطیب او تابعدار د الله نه برابر الخبیث مال حرام والطیب او مال حلال. ولو اعجبك اگر تعجب کے چیتا لرا ایسائدہ کثرت الخبیث دیر والد خبیثو فاتقوا اللہ دا اللہ نو یری گیا اولی الالباب او خالص عقل والو لعلکم تفلحون دیر پارا چتاسو کامیاب شئی. یا ایو الذین آمنو او دا ایمان خواندانو لا تسألو عن اشیاء تپوس مکوئی ببارد داسی سزنوں کے ان تبدلکم کخکارشی تاسو تا حقیقت دا غیب بیان دا نبی علیہ السلام سرا تاسو حکم نخبب کی تاسو لرا وَإِن تَسْأَلُوا عَنْهَا او کتاسو سوال کوئی داغی ببارکی کلچے حینا ینزل القرآن کم وقت قرآن را نازلی گی تبدلکم نخکارب کی اللہ تاسوتا حقیقت داغی وَفَاللَّهُ غَنَا ہاں کچا دا نزول دا آیات نمخ کی تپوس کڑی وَفَاللَّهُ غَنَا نو معاف دے آغا ہاں معاف کڑی دی اللہ معاف کڑی دی اللہ آغا گناہ چکم مخ کشو. واللہ اللہ غفور بخنا کون کے گناہ بخی حلیم اور صبرناک ہم دے. اللہ بخنا کون کے حلیم اور صبرناک ہم دے. قد سألا یقیناً تپوس کو داسی اشیاؤ قومن یوکو من قبلکم چستا سنمخ کیو ثم ازبہو بیاؤ گرزی دل اغی بیعا پسبب ددی سوالنو کافرین کافران. ما جعل اللہ ندگر زولی اللہ من بحیرت آغا ساروے چوکی پریکڑے شوی یا ندی جائز کڑی اللہ آغا وقت پریکڑے شوی ولا صائبا او نا آغا آزاد پری خود شوی ولا وسیلت او نا آغا پیوز کڑے شوی ولا ہم او نا آغا بچشا ولیکن الذین کبرو لیکن آغا سام چاگئی کو برکڑ دے یبترون غل اللہ القذبا جوڑائی آغائی بالا باندے درو غلرا وَأَكْثَرُهُمْ لَا يَعْقِلُونَ او اکثر ددینا بے عقل دی. وَإِذَا قِيلَ لَهُمْ کلچ اویل شدیتا تعالوا راشی الى ما انزل اللہ آ کتاب تج اللہ را لکل دے وَإِلَى الرَّسُولِ او راشی رسول تا قالوا نوائی دی حسبنا کافی دا منگ لرا ما آغا طریقہ وجدنا غلیہ آباءنا چمندیو منگا باغی باندے خلق لارانو لرا اولو کانا اگر چیو آباؤم لاران ددائی لا یعلمون چیئا نپویدل پیس دین باغ باندے نپویدل پیس خبر باندے ولا یعتدون او نو ہدایت والا. یا ایوہ الذین آمنو اور ایمان خاوندانو علیکم انفسکم لازم دی بتا زباندے بچ کول دخبلو ملگرو لازم دی بتا زباندے خلاص اول دزانو نستاسو دو گنانا ببیان سرا لا یضرکم ضرر نشی رسول تاسوتا من ظلا گمراہی دا آغا چاچ گمراہان شوی دی اذا احتدیتم کلچ تاسو بہدایت یئی یا اذا احتدیتم کلچ تاسو بیان کرئی الاللہ خاص اللہ دا مرجوکم و بزیستاسونا جمیغن دٹولو فینابیوکم نا غزات بخبر کی تاسو بما کنتم تعملون فآغا سجتاسو کم آمال کول. یا ایو الذین آمنو او دا ایمان خواندانو شہادت بینکم وسی جوڑاول پمینستاسو کے اذا حضر آدکم الموتو
کله چې نږدې شي او د تاسو ته اسباب د مرګ حين الوصیت په وخت د وصیت کولو کې حين الوصیت په وخت د وصیت کولو کې اسنان دوا کسان زوا عدل چا خاوندان د انصافی منکم استاسنا مانا چی مسلمانانی او آخرانی یا نور دوا کسان من غیرکم غیر استاسنا چا پردی مانا مسلمانانی ان انتم ضربتم کلچی ایتاسو سفر کون کی بزمکا فاصابتکم مصیبت او بیاورسی تاسو تا مصیبت دمر مصیبت الموت ورسی تاسو تا مصیبت دمرگ تابسوناوما اسار و عبادت دوارا من وعد الصلاة فزد مزدمازی کرنا فیقسمان باللہ دا دوارا با قسمون کئی بالا ان ارتبتم کچل استاسو پیشکوی ان ارتبتم کلج پیستاسو شکوی او اس قسم کی بسوئی لا نشتری بی سمنن چناخ لمنگا پدی اخبر قسم سرا سمنن بدلا یا غیبت دنیا ولو کا نزا قربا اگر چدا سڑے زمن رشتہ دار اے چالا چی قسم خم چدا زمن رشتہ دار دے یا ولو کا نزا قربا اگر چدا مال رات دیر محبوب دے دوی مدا سندہ ولا نکتم شهادت الله او نبټو منګه گواہی د الله ان او کومګه پټکړه اذن نو پدا وخت کې لمن الاسمین یوبا د ګناګارونا فانه سرعلا انه ما استحق اسما ہاں کچر دکے کچر خبر آزل شو بدے خبرا انہما چیکنن دا دوارا استحق اسمن کڑے دے گناہ پدرخ درو وقسم کولو سرا فآخرانی ننور دو کسان یقومانی ادری گبا مقامهما پزائد دے وسیانو من اللذین دا اغکسانونا استحق غلیهم الاولیان استحقا چغی دعوت حق شویدہ چی دعوت حق شویدہ باغی باندی چی نزدی دی دا دوارا مڑی دا نو پا یقسمان باللہ دعوی رساب قسم کئی پنہم دا اللہ لشہادتنا چی قسم زمنگا یا بیان زمنگا احق کو رشتی ندے من شہادت ما دا گواہی دا دی دوارنا وما یقتدینا او من زیادے ندے کڑے ان اذا لمن الظالمین یقینا یوب منگا خامخا انا من کو زیادے ندے کڑے پتلب دا حق کی ان اذا لمن الظالمین قضیاتے مکڑی بیا ان یقینا اذن بدغ وقت خامخا من بیود ظالماننا ذالکا دا طریقہ دا حکم شرعی چی بیان شو ادنا دا دیر نزدے دا ایاتو بشہادتی چی دا کسان برات للگئی پشادت سرا اے پسی قسم سرا غلا وجیہا پتریکی دا گواہی سرا او یخابو او یا بگوی ہوئی ان ترد ایمانن چی واپس کی قسمنا بعد ایمانیم یا چرت پکڑیشی قسمنا پزد قسمنا واتقوا اللہ دا اللہ نہ ہوئے گئی واسمعوا دا اللہ حکمنا قبول گئی واللہ لا یهدی القوم الفاسقین اللہ توفیق دے ہدایت نور کئی قوم نافرمان دا یوما باغرز باندی یجمع اللہ الرسل چی جمع بکی اللہ راون بکی اللہ ٹول رسولانو لرا فیقولون اللہ ہوئی ماذا اجبتم سجواب در کڑیشو تاسو دا ماذا اجبتم ایسا جواب در کڑیشو تاسو دا دو قومنو دا طرفنا قالون دائی وئی لا علمنا اللہ منتا کو علم نشتا نشتہ دے علم منگلا فا اخلاص دا قوم زمنگا انکا انتا یقین انتا اے اللہ علام الغیوب فوائی پٹولو غیب باندے
دا غي د مرګ نفس الله زمون د مرګ نفس موږ ته هیڅ بدن نشته چې غي سکول انک انت یقینا الله علام الغیوب تپوه پټول غیب باندې اذ قال الله یا عیسی کلا چې اووي الله او عیسی ابن مریم اذکر یاد کا نعمتی احسانات زما علیک پتا وعلا والدتک او ستا مور باندې اذ ایتک کلا چې ما ستا تایید کړو فروخ پاک سرا یا کلا چې مضبوط کړو کلا چې مستا تایید کړو په بیان د انجیل سره کلا چې مستا تایید کړو فروخ پاک سره تو کلم الناس فلما دي تو کلم الناس نو خبر دې کول خلق سره فلما دي فغیر د مور کې وکالا او په بډاوالي کې بکې تو کلم الناس فز درا کو زیدونا راپوزیدون آباد تو کلم الناس خبری باقی خلق سرا ماستا باندے ہم احسان کرے استا مور باندے میں ہم احسان کرے کلا چمیتا کلک پڑے کو بیان دے انجیل سرا او خبری دے کول خلق سرا فلما دے بغیب دو مور کی وکاہلا او قبوق عمر بڑھاوالی کی وَإِذَا اللَّمْتُكَ الْكِتَابَ او کلا جمع دالا خود لیو ماتا دا اے علم دا قرآن او اِذَا اللَّمْتُكَ الْكِتَابَ کلا جمع خود لیو تاتا کتاب والحکمہ او قوت دین سنت والتورات علم دا تورات والانجیل او علم دا انجیل مخی دا خطلنا وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ کلچتا جوڑو دا خطنا قَحَيَّاتِ الطَّيْرِ پشان دا شکل دا مارغو بِإِذْنِ بُحْكُمْ زما فَتَنْفُخُ فِيهَا نَتَابَ بُک پاغے کے فَتَكُونُ طَيْرًا بِإِذْنِ نشب آغا الوطن کی مارغائے پا حکم زما وَتُبْرِئُ الْأَقْمَا او جوڑو البتا دمون ناران دا پیدا والعبرسا برگی مرز والا بِإِذْنِ بُحْكُمْ زما وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى او کل جتار آیست المڑید قبروننا بِإِذْنِ بُحْكُمْ زما وَإِذْ کفقت بنی اسرائیل او کل جمع بن کڑی و حملہ دا بنی اسرائیل غن کا ستانا اذ جئتو کل جتا راوڑل دیتا بالبینات اخکار دلیلنا فقال اللذین نویلی واکسانو چه کافرو منہم ددی بنی اسرائیلنا بی ان آزان ددا اللہ سیر مبین مگر جادو دے اخکارا وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِينَ او کل جمع خبر واجولا فزر دا حوارینو کے اے کلج ماں فزر کے خبر واجولا حوارینو دا ان آمنو بھی دا چی ایمان راڑی بما و برسول برسول زما قالون آغیوی آمنا منگ ایمان راڑی دے وشحد او تگواشا بی اننا مسلمون چیکنا منگا کارا کون کی دخل عمل اذ قال الحواریون کل جویلیو حواریینو او عیسیٰ ابن مریم حل یستطیع ربکا آیا ستا رب ستا خبر منی ایو نزل غلینا دا چرا اولی کی بمنگا مائدتن یو درستخان من السمائی دبرنا قالا عیسیٰ علیہ السلام اتقوا اللہ دا اللہ نہ ہویری گئی دا مطالبے مکوئی ان کنتم مؤمنین زکا جتاسو مومنان یئی قالو ندیوی نوریدو من کجدا وارو انا کولا چی اخرو من عدد درستخاننا دا بارد اصول دا برکت و تطمئن قلوبنا او کلک چیزرنا با ایمان زمان او کلک چیز منگ زرنا با ایمان و نعلما او خبو شمنگا ان قد صدقتنا چتا منگ ترشتی آویلیو و نکونا او یوبا منگا شبا منگ علیہ با آغی من الشاہدین شہادت ورکون کی غائبینتا قال اللہ قال عیسی ابن مریم
وی عیسیٰ ابن مریم اللہم ایزما اللہ ایزما ربا ربنا ایزما اللہ ایزما ربا انزل علینا راکوس کے بمنگا مائدتن در سخان من السمائی دبرنا تکون لنا چشمن دبارا ایدن خوشالی لی اولنا مشرانو دبارا و آخرنا کشرانو دبارا و آیتا من کاؤن خبری ساد طرفنا ورزقنا او توفیق د شکر را کے من لرا وانت خیر الرازقین او اللہ تے بہتر رزق ورکون کنا قال اللہ فرمائل انی منازلوا ذرا لکن کے ہم داغد رستخان لرا زی خورا لکم خوبمائی اکبر کرے کچا پکو برکا بعدو پس نزول دمائنین منکم ستاسونا فإنی اعذبو حضب سزا ورکم دی منکرتا غضابن دا سے سزا لا اعذبو چما بدا سے سزا دی ورکڑی احدن اچاتا من العالمین دا مخلوقاتنا وَإِذْ قَالَ اللَّهُ کلچویلیو وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ کلچ اوئی اللہ او عیسیٰ ابن مریم اَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ آیاتا ویلیو دے خلقتا ناسواروتا اتخذونی چہونی ویما و امی او موزما الہین دو مددگاران من دون اللہ دا اللہ نے علاوہ قالا عیسیٰ علیہ السلام ہوئی سبحانکا فاکی درب تعالی ما یکون لی ان اقول ما لیس لی ما یکون لی مناسب ندی ما لرا ان اقولا چیزقوا ما اغسو لیس لی چاغد ما سرا خائنا ما لیس لی اغسو چاغ ما سرا خائنا یا ما لیس لی بیاق چی آغا ما سرا لائق ندی ان کنتو قلتو فرض محال کما ویلی فقط علم دونو تا تببتئی تعلمو اللہ تقوئے ما فی نفسی آغسو چیز ما پزڑ کی دی وینا خدر کنار تا گندہ وسوسہ مزرطا ہم نظر آگلی تزما دزرنا خبری تعلمو تقوئے اللہ ما فی نفسی آغس چیز ما زڑکی دی ولا اعلمو او اللہ زنیم خبر ما فی نفس کا آغس چستا معلومات ندی انکا انتا یقیناً تجی علام الغیوم ہوئے پٹھول غیب باندے ما قلت لهم ما ندی ویلی دیتا ما قلت لهم اون ندکڑ ما دیتا الا ما امرتنی ما سیوا دا آغنا چتارا تا حکم کڑو بیب بیان دارے انیو عبداللہ اغدارے چی بندگی خاص کے اللہ لرا ربی جزما رب دے و ربکم استعصم رب دے وکنتو علیہم او یمذب دے شہیدہ خبر لرن کے دا عمل دے ما دم تو بیم تر سوچ زب دے کیوں فلما توفیتنی ہر کلچ پورتا دکڑم زو نو کنت انتر رقیب علیہم اللہ بیائیت بدائی باندے پورا خبر لرن کے وَأَنْتَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ شَهِيدٌ او اللہ تے اریو سیزن خبردار ان تعذبهم نکت سزاور کے دئی لرا فتا اعتراض نشتا فَإِنَّهُمْ عِبَادُكَ داستا بندگان دی او ستا بندگی پر خودوا وَإِنْ تَغْفِرْ لَهُمْ او کتب اخی دئی لرا نو فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ بیا داستا بدئی احسان دے وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ اللہ تزور اوری الحکیم او حکمت والا باچائے قال اللہ ابوئی اللہ حاضا یوم دا یو رزدہ ینبع الصادقین فائدہ بور کئی رشتینو تا صدقهم رشتیاد دے الصادقین مومنانو تا صدقهم ایمان دے لهم جناتون دے لرا باغی چی بھئی جنتون بھئی چروان بیلان دے راغین دیرونا
खालिदीन फिहा अबदा हमेशा वही बदे के हमेशा रजी अल्लाह अन्हुम राजी वही अल्लाह ददैदा फवजद ईमान औ द अमालो वरजुगनु औ दई वही राजी द अल्लाह ना फवजद वरकुल द अजरनो ज़ालिकल फौजुल अज़ीम औ दालु या कामयाबी दा वलिल्लाहि मुल्कु समावाति खास अल्लाह लना बादशाही द आसमानों वल अर्दि दज़मुकदा व मा फीहिन्ना औ आगा सच कमियाज़दी गिरी व हुवा अला कुल्लि शैइन कदीर औ दा अल्लाह बारी और चीज बांधे कदीर कुदरत लरुन के व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।